أزول يا سيمنوان مرحبا يسوان غار كولا الساقي وغير دغروان la vidéo مكني تحميم la vidéo سيخيا bien sûr أكا أطاس غافا فلاون الساقي صدض الله وتستقسيغ ودلا أدر غافي كذا يدي تشجعني les messages ونتيني ثاني ميرتا مقارنة ندينا صحيت أطاس قاعد يتقلقن في اللي وقاعد يدي دينا نجد هاكي مو غايد تاع طيارة أو نديني كولا أتاثو غايد غالوين إن شاء الله كان ذي ثنكوراجي مويثاونم إوا كني أدناقي شوية la chaîne إينو. أحلى سلام أحلى تحية لأحلى أحباء أحبائي نقول لكم مرحبا. نقول لكم توحشتكم بزاف، نقول لكم شكرا شكرا على كل من قال لي توحشناك واللي للقناة ما تخليناش. أنا نقول لكم الظروف هي اللي بعدتني عنكم، الظروف هي اللي خلتني ما نطلش عليكم. donc راني اليوم والله العظيم حتى اليوم خرجت للحوش، donc قلت وعلاش لا لا ندير طل عليكم ونطمنكم عليا ونقول لكم كل راهي بخير، ونقول لكم دعموني شجعوني حتى نولي للقناة بقوة. الساقي فغاغ ضغاني غاس pourquoi pas ريغ ال courage parce que زاك توغاين سادزة توغاين tellement شحال يقعد تخدم غا la vidéo. donc يشبه دار بوين الزايف اللي باش وكنا دوغا غارون mais quand même الساقي فغاغ واريغ ال courage و ادينيغ وكاذي تقلبن في اللي وكاذي ديشكان les messages او ندينيغ ذاين صغير شادينيغ والله العظيم خدمة غات هدرة غات فاسيغ طاسيكي فاسيغ. donc même الهدرة زايف سادزة او ندينيغ كان صح سادزة دوغايا mais بصح هكا الدنيا تكمل ان شاء الله كان ان شاء الله كان اللي تتومارا ودوغايم و اي ثنكوراجيم شوية. كا تفغ ذا الخيا غادي طيج يحمام يحلى حال. donc لي حيس كان سياقي سياقي tellement شحال يقد روح غارا même في هاد الحوايج فدي تطاس الحوايج فديين ذوك مكان par exemple زيك ذاكاي mais ثورا نخمم الناس السيمانة كهتويم. donc ان شاء الله حوايج اي فدين فلانا هاد الحوايج وكي هنا غادي نقرن زيادة ساو داكي مدي يحقق الخيا السوحاش الخيا السوحاش والله العظيم السوحاش tellement شحال يقد روح غارو في غد السوحاش وكدوني. donc هكا كي وندير روح عاد تفقد كان الساقية وزكا ان شاء الله ونتخماسينا la vidéo يشبحان la vidéo مخالفة الساقية وثاد كان كي دورا ذي خيا يعني خديم غا grand chose parce que ساعد زعما شغل الزاي. donc وفي ديماني والدوارة كان في كلشي يقور كلشي غيظا صغر tellement اشحال يقد تفقد غارا ارسم كان كيا يعني قرا وندم كان كاع زيت في اليوم كان كاع حمية خطاس ميكا طاس وتصب غارا صافي غاساكي مي تصب وفي هاد لات الحوايج كيهان خمتد لات حوايج جاخت تقورتو كليا غافتيا mais هكا زين ان شاء الله يا ربي. شحال قلت ويا عليه. أوندينا حبيا عيا كوصا غزا غطاسا يارون تصا ديكي سوا اف ثمن ديكران كيني ديا عمري حميا ديجا ما تحوشو يا صاورة دي دماغ غا تستا إيرنا لا مايور زغا سوا ما سوا كيني خاطي باغ اكزومبل تيحوض تتقلب تتفض ياك لكن كان ثوايض يوث دنو يفوتك ادفانتاك يمكن إذا جتاكي يسوهامن هذه غادي يحوض تمقوض حاشو كانني وتتفغالا لكن كان ادفان يوث من بعد تحارن ساعد عندها ثمغ ساعتي ددمت أنا مو ادفانتو كاطز كي حمي غا تتشا خاطر ساعة مليح لي فيتامين دونك ونديني بروفيتي كي تحمي يحشي وشو فن شغايا كان ستا ديال وتعدوك الدورة شي طاحوك ذيخ يا باسكو ني عاوندي شحال يا زعما ما ديني مسوق الزمور فوالا يكفو الزمور ابري ذا رمضان صب بعد واحد دو فوا نهطر وضع غداين تسقي مالو صب صافي طاس الحوايج يدو فيغ فديت ذاكي امو صاغوراكي صافي يقه نحوشاكو دونك طاس نشوغاي كلان داكي هي قاث النقدم ان شاء الله ونتخماوك سياكي لي فيديو اوا تكسم الخير كيني غير خدمة الشغل وذا اثن حبيباتي هنايا كي جيت للحوش لقيتو ماشي كيما خليناه دونك الحشيش كبر والحالة ملونة دونك لازم نخدموه. ذاكي كفا نهار كفا الوقت تو غاين ونديني غادي حاجة كرهت تو غاين وفان داكا قيمة تحمية مليح ذاكيا لكالم كلش ذاكي كلا دونك كرهها دقيقة لي تو غاين ماشي ذا بريد ني تو غاين كرهها تو غاين سيسياكي باسكو امكاناكي زعما غادي نيغ ذا الجنة. حبيباتي هنايا شدينا طريق العودة للدار. حاجة اللي نكرهها كي نولي للدار من هذا الحوش. تمنيت لو كان نقعد هنايا وما نوليش للدار. فيها راحة نفسية، فيها كلش، طبيعة، فيها كل حاجة مليحة فيها. donc اش نقول، لازم نولي لداري لولادي. donc تحتمت عليا، شديت الطريق شوية شوية مع وليدي. donc حتى وصلنا وين حكمنا transport. ثاني هي نهار يكفى خماد شوية كان شغل وغيات سخام. قصارات في كيس الدحيس تحرشت الله يبارك. donc راه شكرا لافن شكيت c'est un plaisir. يمكن كذياني سنو غايد سخام. donc ونديني ان شاء الله تكسم الخير، ان شاء الله هثن تزرام الاخباراتي، ان شاء الله هادو غايا غداني ازكى ان شاء الله. صلا فيديو تجدد حبيباتي. هاي لك وصلت للنهاية. طليت بارك عليكم طله خفيفة، ان شاء الله ما نكونش بارك ثقيلة عليكم. ان شاء الله استمتعتوا بهذا المناظر. نقول لكم الى فيديو اخر ان شاء الله. خليتكم في امان الله، الى اللقاء. اثاني هي بضعة ثقلا اذا ونديني يتوثاس j'aime سو commentaire شبحان سو سيد داونم وذا ونديني جاكم دي لامان دي ثلويثة. la vidéo نظن ان شاء الله ما يبغاو حنين. باي باي. هذا فرقه.